وان بريز بولتانا ساعت 6 يا تايبت بروجافاي كردستان وسوريا وجوارا بي بيشكشكرون اف جي جرينترين سرنوچين وينا جوینن گرا چارم یا کار کمیته دستوری ل جنیف بردوامن د جوینان ده پرنسیپ ناسنامه سوریه تنگوتو بشکرن ماینک لناو دربدرن کرد لهرما شهبای تقیا زاروکک بو قربانی جالیه کی دم وجی گروپا کی چکدار چار ولاتین کرد رواند اولین جنابرین دانوستاندرین کردی جالیه کادروین پکک و سرکردین پیاده بردوامه دوباره سلاف جوینن کمیته دستور سوریه یا پیش روژه لجنیف پایتخت سوئیسرای بردوامن به آمدبون هر دو شاندن هفپیمانی اجتماعی اپوزیسیون سوریه و رژیم اسد گراچاران جوینن کمیته دستور سوریه یا نو لجنیف بردوامه ایرو کتا روژا خویا چارانده دوان جوینان ده اندامین کمیته دستوری اپوزیسیون سوریه هجمارک پیشنیار درباری پرنسیپ دستوری مینا آواکرنا دستین سربخواه جبوی گهدان کاروبار پنابر در بدر و کوچبرین سوریه اروها آواکرنا دسته نشتیمانی مافی مروان درباری دوسه گرتی و اندابویان پیشکش کرد. به سرپرشتیان توینی گرتی گراچاران جوینن کمیته دستور سوریه یانو لرکفتا سی مجداری لجنیفا پایتخت سوئیس را دست بکر و سبا ویبداوی وره. لنافچه فافینه ین در دور حلبه ماینک تقیاد انجامیده زاروکک جه خلک باجار بابی جانخواه دزده و شهید بو. لگور آگاهیم بدست آرکیکتنه دوه ماینک لناف زوین زیتونان لنافچه فافینه یا شهبای تقیا. دیده زاروک بناو محمد کرد ابراهیم جانخواه دزده. زاروک نافبوری تمن 6 سالیه جگند قباسین یه بابی و لفافینه کوچ بربویه. سالک لسر کمکوژیا باجار تل رفعته لسر دست گروپین چکدار ین سر به ترکیه و در باس بو که بهتریا قربانی نوی کمکوژیا زاروک بون زانیاری بهتر دوی راپورتی روجا دوی برچلیا سال 2019 گروپین چکدار ین سر به حکومت سوریه دمکی و کوچی ترکیه پشتوانی کرینه باجار تل رفعته بموشکن هاون توباران کرن کمکوژیک انجام دان د انجام توباران کرنه ده بدهان کس و بهتریا وان قربانیان زاروک بون بونه قربانی و شهید کتن و هجماره کدن بریندار کتن ناوین شهیدان کو بهتریا وان زاروکن هجماره وان 10 شهیدن اذن عبدالفتاح علي گو 3 سالي حموده محمد علي 11 سالي مصطفى محمد مجيد 10 سالي محمد عمر حمي 7 سالي عارف جعفر محمد 6 سالي عماد أحمد كيفو 9 سالي سمير عبد الرحمن حسو 12 سالي محمد عبد الرحمن حسو 12 سالي حسين عبد الله يه 7 سالي جگوندي جالو يه سرنا چيا راجوفا علي محمود عثمان 54 سالي كوب باوي محمود ناسكري بو جگوندي اعداما يه سرب راجوفا هروهات انجاما بمباران کرنه ده كسندن بريندار كتن افجي نافن بريندارانه دجوار 3 سالي حنيف محمد حسو 9 سالي محمد كيفو 10 سالي خليل محمد 6 سالي حسين عمر 10 سالي إلياس حسون 6 سالي أدهم 6 سالي بيرم حسين قلو 10 سالي أنيسا قلو 20 سالي هروها هيفين مصطفى 6 سالي جداماكو تركيا وجروبين جاكدار ين بسرفة باجار عفريني وسريكاني طاب جريسبي كنترول كرنا بردوام گروپین چکدار ین سر به ترکیه و بن پیکرنه دیجی مرواتیه در حق کردین عفرینه انجام دادن به مبستا بجیکرنا پلانا گوهرتنا دموغرافی و نشته جیکرنا عربان لشونا کردان هر وها چکدارین پککی جی به بحانه شری ترکیه گروپین چکدار هر دمو دمکه دورین جدا جدا لعفرینه ارماج دکن گلک جاران ولاتین سیویل دبن قربانی وگرن سر مجارا جوینن کمیته دستور سوریه یانو کو نها
لجنيف پایتخت سوئیسرای گرا چاران بردوامه بلازوی بابته لگل میوانی خو سیامند حاجو سروک شپیلا آزادیا کردستان گوتو بیش بکم نها باوی که راست بلیمت به برز سیامند هفدمات باش به ج سیه مهی گرا چاران دست بکریه حتی نهاجی بردوامه که روزا خویا چاران ده جدما کو گرا چاران دست بکریه و حتی نها چه مجار هاتنا گوتو بیش کرن اگر تو هرگولیان بدمه زانیاریان دوی دربارید بدمه کرم بک سلاف جوا و گهداری وره برز سیامند برز سیامند نظانم اگر آمده به برز سیامند یان پیوندی عمل گلوی هات برین برز سیامند اگر تو زانیاریان درباری مجار و بابتن جدما کو گرا چاران دست بکری و حتی نها چه مجار هاتن گوتو بیش کرن چه بابت هاتنا گوتو بیش کرن ده جوینن گرا چاران یا کمیته یا دستور سوریه یا پیش روشه دم باش وەک ئەوزانن ئەفسەی ڕۆژە دانوستانی جنێفش بۆی دەستورا سووری دەست پێ کردە ئەو بخۆ میژارێ vêgerê gereke nasnama Sûrî bane guftûgû ser nasnama Sûrî bûbane gera siya jî xalê esasî nasnama Sûrî bû bes vê carê jî weke carê dî rejîma Sûrî naxwaze bi rastî ser mijarê destûrê biaxivê بهتر دخواست سر مثلا پنابرا باخوی ویگرا هاتا دخواست بده خویا کرن گو سوریا آراما گرک پنابری سوری وگرن وک دانوستانی پیشی جی یا خولا پیشی سر تروریسم سر ارهابی دخواست باخوی بس تشتی بهورگام ده سرکفتی سر ریکفتنک سر خالین گرا پینجا چه بوا اوجی و لفهات نگو سر پرینسیپین بنگهین یه دستوری باخدن از بهارت کم افسر کفتنک وکم زانن حتاج رجیمت نخوازی سر دستوری باخدش بر نخوازی دستوره که نوریش بر زانی هکا پیش روزه لجنیف لجنه دستوره سر دستوره که نو سوری را لف هاتن دوی هلوجارتن چه بوده و ام زانن اف نجبر جواندیه حزب البعثة و نجبر جواندیه رژیمه لو ماجی حتی جویتید خوازی دانوستانی سر دستوره باش بخیر باش برز تقول جوینن ویگری لسر ناسنامه یا دستور سوریه یا نویه باش وکن هاد نوچه مجید هات اندام کمیته دستوریین شاندا هف پیمانیان اجتماعی اپوزیسیون سوریه چندین پیشنیار پیشکش کرده دوان جوینان ده اگر چمر بیجه او پیشنیار چنه بهتر تکزیل سر چه کرنه دوان پیشنیارین خوده وكان زانن رجيم بهتر تركيز ديكي سر جو سوريا نافي سوري بسوريا عربي جمهورية عربية سوريا دفيغر دجي جلكي سر تركيز كرجو نافي عربي نافي حكومة سوري ده هبي دستور ده وكا نهابي چاوا نافي سوري تی خویاکرین ولو بمینه گوتنا عربی نبی سوری ده ریکبری دنرین های امزانین هجمارک ریکبری جی او جی بیره گو نبی عربی بمینه دستوری ده بشکی دی بس بهارد کم بشه هری مازن ریکبری نخوازید خوازه نوی کدی به گوتنا عربی وکنا جمهوریه سوریه یعنی سوریا تنی بید نوی ویدا اف گفتگو بوش علیه دی و نظام خوازه اعلی سوری وک خب منی نوی گوهرتن امزانن ریکبری گشتی علی کدیه گوهرتنا علیه اف خالی هاتن گفتگو کرن وکی دی گله کی سر مثلا پنابرا اخفتن خیات کی چه بوا
رژیم وەکەم گوت تخواست خالێکە ئەساسی پەنابەر بن تخواست بدێ خویاکردن بێژێ سووری ئارامە پەنابەرکارن بەگەرنە وڵاتێ خوا ڕێکبەری بهتر تەرکیز کرد سەر بێژێنا پێویستیە بنگهی هەبێژ ji سووری گشتیرەش بۆی پەنابەرکار بن بەگەرن بنvê ڕەوشا شەڕ و ڕەوشا نەئارامی مڵەتێ سووریش دەربەی سووری نکارن بەگەرنە وڵاتێ خوا ئەس باوەڕ دکم دانوستانی پێشەڕۆژێکی گەرا پێنجادەژی وی دیسا نیزان بخوازێ بەخالێها مەسەلا پەنابەر مەسەلا ئرهابێ بینێ هۆلێ باوەریامێدە گەرەکە ژعالیە دیڤە نەتەوەین یەکگرتی بهترۆلەکە دی بلەیزێ حتانها نەتەوەین یەکگرتی ئەو ڕۆلا ئەساسی نالەیزێ بەس تشتێ دکێ جوان دەینێ واتێنێ جنێف و بەس پرۆگرام تأثیرێ زێدە لێ ناکێ ئەس بەهۆرت حتەنها برۆلێک بێژیانجی بجددی لەسەر ڕانەوەسێ سەدەماوەیەکی چییە برێسیا من نەتەوەین یەکگرتی دخوازێ بدێ خویاکردن گۆسووری دەستورەکە نوچێتکن و دەستێش دەربە دناودەنینە دخوازن بدنە خویاکردن سووری هەموو سووری لەفدرونن و ئەوێ سەر دەستورەکە پێشە ڕۆژێش بۆی سووری لەف بکردن بەس بەهۆریاندا ئەفشاشیتیە نەتەوەین یەکگرتی گەرەکە بهتر تەسیرەکە وێ هەبێ گەرەکە پرۆگرام ئەو دەینێ و گەرەکە شەرتا دەینێ سەروی پرۆگرامی کار بکن نه وەکە ڤاگەڕێ هەر چارگەڕێن چێبوونە gelekî mecalê bidê nîzamêk û programê xwe derbas bike bihoriyê min de gereka netewên yekgurtî gera pênca de bihtir dextê ser her du aliya bike gobrastî guftûgo ser destûreke nû Sûrî re bibe û ne ev تاکتیکا نظام بهتر دکێ تاکتیکا ڕژیم دکێ و سەر خاڵێ دی بە ئاخرین و نەخاڵی ئەساسیە دەستورێ باخن برێزێ سیامەدە تە بەحسا خاڵێن ناکوو کرد یانجیان بێژن بابەت و مژارێن کۆ ناکووکی لەسەر هەنە نابەرە هەردوو شاندێن بەشداردە لە جنێفێ ئەو مژارێن ناکووک بچڕەنگی هاتون گۆتۆ بێشکردن و ئەو خاڵچنە ئەگەر چمەر بدە دیارکردن وەکەم گۆ حتانها سەر دەستورێ و خالێن دەستورێ نەهاتیە گفتوگۆکردن بەهۆریامدا ئەو ناکووکی پێشە ڕۆژێدا وێ خویاکردن وەختە گەڕا پێنجادە سەر پرینسیپیین بنگهیریە دەستورێ گفتوگۆ بوو هەنگی وێ خویاکردن ناکووکی چنە حتانها وەکەم گۆت سەر مەسەلەی ئرهاب مەسەلەی پەنابەرە گفتوگۆ بووە و سەر مەسەلا ناوێ حکوومەتە وەرێ ناوێ سووری دەستورێدا چاوە بێ گوتنە عەرەبی تێدەبێ نەتێدەبێ مەسەلا ئالا سووری ئەف بەهۆردکم ناکووکی مەزنن پێشە ڕۆژێدا وەختە ئەم سەر پرینسیبین دەستورێ بە ئاخرین هەنگی وێ خویاکردن یعنی حتەنها لەسەر تو بابەتەکێ ڕێ نەکەفتنە هەردووشاند تل هاتن چێ نەبووە هەر ئالیکی نەری ناخۆدە دێ خویاکردن سەروا خالێم ئانینە زمان بەس سەر خالێن دەستوری پرینسیپین دەستوری هێ نەهاتیە ئاخفتن حتان هات تشتێ لەف هاتنە تشتێ وەکە ئەمزانن ڕێکەفتن چێ بووە سەر خالین جیڤیناوەری لەف هاتنەک چێ بووە وەکەم گوت بەهۆریامدا ئەفژی سەرکەفتنەکەش بەر حتا نەها نیزام ناخوازێ سەر پرینسیپین بنگهینیە دەستورێ بە ئاخرێ ناخوازێ سەر دەستورێ بە ئاخرێ لەف هاتنە گۆگەراوەڕێ گەرا پێنجا لە جنێف سەر پرینسیپین بنگهینیە دەستورێ لەسەر ناسنامەیە دستوری حتەنها لە هەف نەکردنە ئەف نیشانە چییە برێز سیامەند ئەف یەک تێوێ واتەیەک و ئەف گەر وێ بێ ئەنجام بە وەکو گەرم بەرێ
وصايا افقر انجامك تاني يا بيقري ويهابي جو لفهاتنا سر دستوري القرابي انجا باخذن افسر كفتنا هري مازنا وافري كفتن تاني تشيبو وكي دي هر اليكي نريني خود دي خوياكن سر ناسنا ما سوري بستري كفتن تلفهاتن حتى ايرو تشي نبو وازبهور ناكم وكم زانن صبر روجات هاليه صبجي لفهاتنك هبي يعني جاردن شاندا رژیم اسد آستانگیان دروز دکه حتی کو افغر بتو در انجامان در نکبه و کو هر جار دکه آستانگیان دروز که وصايا وكم قوت هكا نتوين يكورتي سياسة خو نقو هارن طرس أود جويني بيشا روشي داشي قري البيشيا ماجي ديسا وصا بيري كفتن بيلفهاتنا كي أفجوين درباس ببن أزهي فيتكم نتوين يكورتي سياستك جديد جويني بيشا روشي دا بريفا بي زور سپاس جبوی سروک شپیل آزادیا کردستانی بریز سیامند حاجو ایروت میوانی مبول سر و بابت زور سپاس سر آمده بوناته چار ولاتیان کردین هریما عفرینه لسر دست گروپین چکدار هاتن رواندن ریخصنا مافی مروان لعفرینه دیدا خویانیه که ده اشکره کر ارتشا ترکیه و چکدارین گروپا بناوی پولیسین لشکری چار ولاتیان کرد جگوند بعدینا یبسر نافچه راجو و بتومتا کو تکلیا وان به پیاده رهبو رواندن رخصنا نابوری سربار کرد که ولاتی بناوی خلیل حاج محمد پشتی دانا گوژمک پره جالی مالباتاوی و او جالی چکدارم و هات سر بسپردان گروپین چکداریم بسر حکومت سوریا دمکی و دبن پیکرن فرسکرن آباجان لسر ولاتین هریما عفرینه بردوامه گروپن چکدار لباجار سرکانیه ی روجاوای کردستان دست سرکرنا زوین ولاتیان ده بردوامن جدرن خوجهی ج سرکانیه اشکره کرن کو گروپا چکداریا بناوی حمزه دزدانین لسر زوین گنده تلزیاب لگندوار سرکانیه جدران سربار کرن پشتیوان چکداران دزدانین لسر زوین ولاتیان پفچونک نابراوان و خلک گند رودا جدما کنترل کرنا سرکانیه جالی گروپیم بسر ترکیه و حتی وکا ایروژی او گروپ ده دزی دست سرکرنا لسر مال و ملکان ده بردوامن به هماهنگی لگل هیزن پیشمرگه بغدا نبونا همو دیمن لشکری لشنگالی راگهاند ایروپین شمی سرکردایتیا اپراسیون لشکری عراق نمانا همو دیمن لشکری لشنگالی پشتی درخستنا هیز و چکدارن نیا ساید نافده چکدارن پکک و حجدا شعبی راگهاند لگوره جدرین عراقی هیزن عراقی ده چارچوه ریکفتنا هریما کردستان و حکومت عراقی یا فدرال جبو دوباره وگراندنا آرامیه جه شنگالی را وکو دسپیک جبوی وگرا در بدران چار لیواین خواه لشنگالی بلاف کرن تاکو بگه سینوری سوری و همو آلین گروپین چکدار لشنگالی داخستن ایروژی والابونا شنگالی جوان چکداران هاترا کانتن ایرول روجاوای کردستان عردهجینه که رودا بکو ضرر جانی و مادی ورن تومار کرن نوچگانین مال روجاوای کردستان دانزانین ایرو سبه عردهجک لباجارن قامشلو حسکه عمود چیبو پرانیا ولاتیان هست بکرن هروها آمجه کرن که عردهج سوگ بو ضرر جانی و مادی نهاتن تومار کرن ادریس زوزانی برپرس شاخ شنگالی راگهاندنا پارتیا دموکراتا کردستان برسوا سرکرده پکک مصطفی قصودا گوت پیشمرگه حکومت هریما کردستان و پارتیا دموکراتا کردستان خودین شنگالی نه نجماف خاک فروشان مینا قرصو باخوه زوزانی هروها بانگ لپکک کر وگرا باکور کردستانی و کاری خواه بردام که براستی ام گلکی غریب نبین اوج سرکرده کی پککی کو نش ویگاوه ده اوان خاک فروتیه و گل فروتیه و ملت فروتیه کو اوی دا خویانی بده
دافعاً يوان براسيجي عكس كتا سياسة وانا وسياسة أبا بوشان صالة خلكي بيقونا خلكي سيفيل دناف فان كامبادا جارة خطبة سري وأوا بكاكي للشنغالي ذكر بكاكي زور وزورش تعدايا زور أمازن الخلكي مذكر بوي بيجن دعكير كرنا خوش بوي شنغالي بله وقتا كسكي وكا قراتشو بيجا الشنغال هر كسكي بيحب بيليكا شنغال او خداني بشنغال يعني خير امجي امي قالك برون واشكرا بيجني شنغالي خداني خوهنا شنغالي بارتي ديمقراطي كردستان حكومة حريمة كردستاني سركرداتيا پارتی دموکراتی کردستان هیچ روزێکی جی چاوز شنگالی ندانا عليكي و نادا عليكي. نواف رشید اندام نونراتیا هریما کردستانی یا انجمن اجتماعی کرد لسوریه رخنین توند لکریارین پیاده دگبدانا مالباتین پیشمرگین روج و رواندن زاروک و جوانان لروجاوای کردستانی کر. رشید د چارچوبه بجداریا خود بولتن آرکه دازانی کو او درباری دانوستاندن کردی رشبینو به هیوی امیده تکسکر کو حتی پککی لروجاوای کردستانی هبه تریکفتن چه نابن و درست نابن. ريموند كنترول دست باكا كده وباكا كده هر كسي ديتنا خذيه برياري هنا كان ادوات او ناجي هر وقت مساجا دشينن ريار عندنا ذاتري جاركي زي قناغا قفتوغو ده الدار خليل مساج شاندنا جاركي دي بيجي تاود بيجن خلقنا كردي سوري برا دركبن ابانا هاتنا آری مکرنا و رزگار کرنا و نزانم چی کرنا و چاوا درکبن جارکی دبیجه کا چاوا دخوازن بین ببین شریک اداره و محل بشارتن چه کریه و جار هر جارکی رسنک دبی مساجک سر یارا گاندنا تایبت گریدای بپیده و مساجا دشینه و ایمجی ام بلکی لعل و عسا وقت مثلا قوتنا هر وقت يجي ام بيجن سير كفتني قوتشون النكاري بوشتكي بسربرشترا برسلوك مسعود برزاني إيرو روج ما قلت أمريكا تي دولتك مظلمة قورية دخوازي يكريزيا مالا كردي بده يجبو خاطري بيش روجا سوريا دهاتوا سوريا بلكي كرد كاربن جي خد بزبيدة بريدة بمين دوزا خد بينن لمخابل تشتكي واني كردتنا حتى نقول بكاكا ترخاكا سوريا به تهيبي وأميدي يكريزيه البامن بخوا أذنابي. بله. فوزا يوسف اندام دسته هفسروکاتیا پیاده درباری دانوستاندن کردی دبیجه جبرگلک سدمان دانوستاندن کردی گهشتنه ریگرتی. حتا دیو آسیان راناک لسر دانوستاندن کردی طاری دبنو روزانه برپرسیارن پیاده و قصده لیدوانین جدا درباره دانوستاندن کردی ددن کریارن لسر عردجی تنه بجی کرن دبنا سدم آنگو وی چنده دن خویا کرن کتواته کجبوی دانوستاندن کردی نمایا مینا لشکریانه چار کو پیدا جاره کدن اکتیف کریا وی چنده جی ده خویا کرن کو پیدا لتبع رکفتن خواه لگل انا کسد دما بوریده پوشمان بویا. فوزا یوسف اندام دسته هفسروکاتیا پیاده درباره دانوستاندن کردی دبیجه تیما امریکیا کو سرپرشتیا دانوستاندن کردی دکره گوهارتن تیده هاتیه کرن انا کسا دخوازه هفپاریه دروجاوای کردستان دبکه ام دخوازن بشداریه به تبع آلین کردی بکن. هروها فوزا یوسف دبیجه کو انجمن اجتماعی کرد لسوریه دخوازه ازمونه هریما کردستانه لروجاوای کردستانه بجی بکه داخوازه انا کسا به پینجی لسرصد جه هفپاریه الگروشا روجاوای کردستانه ناگونجه جبر پیوسته بشداری به تبع آلین سیاسی وری کرن. فوزا یوسف ده بردامیا گوتنن خوده دبیجه سردانه انا کسا بو ترکیه ناکوی خزمتا دانوستاندنین کردی ده هروها سردانه نونره انا کسا ده تلافه ده بو عفرینجی بتو آواکی خزمتا دانوستاندنان ناکی انا کسا بتو آواکی روشو هستاگل کرد لبرچاو ناگره کو باندورکا نرینی لسر دانوستاندنان درست کری بر وان سدمان
دانوستاندنên Kurdî gehiştine rêyeke girtî. Her lê gelvan pêşveçûnên dawî û hewldan ji bo jînavbirina danûstandinên Kurdî peyda careke din dest bê leşkeriya neçare ciwanên Rojavayê Kurdistanê kiriye û bê fermî wan agadar dike. Da ku tevlî leşkeriya neçar bibin û her kesek narazîbûnê pêşan bide. Tevlî leşkeriya neçar nebe, mala wan wê were mudahemekirin. Lê gorî ku şrovekarên siyasî dibêjin, tevaya pêşhatiyên Rojavayê Kurdistanê wê çendê dine xuyakirin ku PKK dirêya darûdestên xwe li Rojavayê Kurdistanê tevaya hewlên xwe xistiye gerda ku danûstandinên Kurdî werne ji navbirin û derencamên vê siyaseta nihal Rojavayê Kurdistanê. Matirsiyê li ser Eyn Îsa û Kobanê durust dike. Eger heye ku mîna Efrînê û serêkaniyê û girêspî werne ji destdan. Weke şrovekarên siyasî dibêjin ev hemû siyaseta PKK li dijî Kurdan ku nihal Rojavayê Kurdistanê tê bicîkirin karvedana ji rêkefta Şingalê re ku navbera hikûmeta Herêma Kurdistan û hikûmeta federal de hatî imzekirin ku lê gorî rêkeftinê pêwîst e tevaya hêzên çekdariyên nefermî ji Şingalê werne derxistin û di serê wan de jî çekdarên PKK. ماشەوانên برێز لەسەر داوین داخوایانیا بەپرسەکە پەیەدێ دەربارەی دانوستاندنên Kurdî لە Rojavayê Kurdistanê û kiryarên peyedeyên berdewam لە Rojavayê Kurdistanê herî dawî jî gevxwarin li malbatên pêşmergeyên leşkerê roj xwaribûn. Bila ez vê babetê li gel mêvanê xwe birêz Hewas Hegîd endamê deseya danûstandkara Sûriye gotobêj bikim niha bawayekî rasterast li gel me be. Birêz Hewas hevdema te baş be em ê ji gevxwarinên çekdarên peyedê ji malbatên pêşmergeyên leşkerê roj dest pê bikin. Dema ku malbatên pêşmergeyên leşkerê roj li Rojavayê Kurdistanê ji aliyê çekdarên PKK ku bi xwe xelkên Bakurê Kurdistanê ne gef li wan têkirin tên tehdîdkirin. Çi şroveyek jîr têkirin? Dem baş Rêzûslav. Gumana me de yanî ev tiştê dibin bûyerê dibin ne bûyerne ev hest sala miletê me zehmetî dikişîne û astangiya dikişîne û tehemmula wê dike ji ber miletê me tim xwedîtiya xwediyê cih yanî ne xwediyê bercewendî ne partîtî ne yan ezîtî ne ji ber wê yekê jî kar û xebatek berdewam têkirin ser bingeha çawa em bikarin deverê xwe biparêzin çawa em bikarin xelkê xwe biparêzin bi rengekî em wek lêt nerin bercewendiyê miletê me têde. Bêguman ne ev ne tevê xizmeta ne gelê Kurd li hundirê Sûriyeyê de û ne tevê xizmeta gelê Kurd hemû parçên Kurdistanê de ê xwe wek dîa bikin û mesela em parastina hemû beşê Kurdistanê dikin. Tê çawa parastina beşê Kurdistanê pê aynî wext te xelkê Kurdistanê û navê pêşmerge birkî navekî li dîrokê de ne tenê li nav Kurda de nav dîrok nav cîhanê de tevê hatiye naskirin fedakariya Kurd li ber bercewendiyê miletê xwe de û mafê miletê xwe de ser destên desthilatên sitemkar ên wek dehê sala zilm û zûbrî ne tenê li herêma netedê Kurdistana Sûrî lê belê tevaya Kurdistanê ev nav wekî dibêje gue navnîşanek canfidakarî ji ber wê yekê باورiyê me de çi destdirêjiyê ser vî navî dibe ew destdirêjî tenê tevê xizmeta dijminê gelê Kurd e ti xizmeta miletê Kurd wê tê de nebe tenê ezîtî û ejinde ne hizbîtî ne û ême jî gor siyaset û karê em dikin gor fêrbûna me ser destê belkî hezarên şehîdên nemir xwe dîtîn wek pêşmergen siyasî em fêr bûne em çawa bikarin vê xakê em biparêzin em çawa bikarin aştiya civatê biparêzin çawa em bikarin mafê miletê xwe û wekheviyê باش برێز حواس te destpêkê got jema ku rejima Esed navçeyên Kurdî radestî peyedê kiriye ji wê demê û hete niha em bêjin kiryar û binpêkirin cûr bi cûr
دەرمافی وڵاتیان کورد لە ڕۆژاوای کوردستانی کردن و حتا هاژی بەردەوامن وەکو من دەستپێک ئاماژە پێکرد ئەو ژی تهدید لە مالباتên پێشمەرگەین لەشکری ڕۆژکردن یعنی بێگومان دەما کۆ مالباتên پێشمەرگەین لەشکری ڕۆژ ئەز ێ vêgerim vê babetê dema ku tên tehdîdkirin ji alê çekdarên PKK ku li istixbaratên PYD kar dikin û dewam dikin bêguman nameyekê dixwazin bigihînin yan jî armanca wan û merema wanî sereke heye ji armanckirina malbatên pêşmergeyên leşkerê roj ew merem ew em bêjin merem çi ye dixwazin çi nameyekê bigihînin diyara yani min wek destpêkê me got pêşmergê roj navnîşaneke pêşmergê roj milletê Kurd li her deverekî her ciyekî navê pêşmerge wextê sehdkê seknek jêre çêdibê rêzgirtinek jêre çêdibê millet xwe li dûra wî dibîne yanî xwe xwedî vî navî dibîne ji ber wê yekê ev nav istihdafa vî navî ne çîroka malbata baweriyê me de yanî heke em kûr lê binêrin wek bingehek siyasî qasî istihdafa projeke nerîneke siyasiye ya parastina gelê Kurd e parastina mafê gelê Kurd e birangekî yasayî birangekî rêzgirtin yasayê navdewletî rêzgirtin yasayê navxweyî wek ciyê lê ew yasa ciyê her ciyekî pêşmerge lê ew yasa têdanî baweriyê me de ew e yanî çîrok ne tenê em gelkî bi çûçik lê binêrin malbata yek endamê pêşmerge ne çîrok projeke çîrok nerîneke çîrok li xwegirtina yek helwesta millet û kombîna wî li dora vînaviye çîrok ew e baweriyê me baş em ê bên li ser leşkeriya neçarînha PYD li navçeyên Kurdî dest bi ektîvkirina leşkeriya xwe ya neçarî kiriye yani dema ku PYD bi vê pêngavê ra biyan jî careke din leşkeriya neçarî ferz bike ev yek tê çûwa têm dikarin bêjin ku tu wateyek tu menek ji danûstandinên Kurdî Kurdîr nemaye ev yek tê watê di tişta em şevdû cida bikin ême wek proja me wek nerîna me wek encûmana niştimanî Kurdî ji ber em xwe xwedî dibînin li hemû gelê Kurdistana Sûrî gelê Kurd li Kurdistana Sûrî de em gelkî qîmet nadin yekê em dizanin bingeha axaftina wî ji kwî dêtir û em dizanin çi dixwaze astangiya têxê pêşiya parastina milletê me de tim û tim milletê me bihêlê bingeha herêmên me û deverê me û milletê me bihêlê ciyê astangî û zehmetî û nexweşî li ser de werê ji ber wê yekê ême biryara me wek encûmanên niştimanî Kurdî em berdewamin danûstandina bin çavdêriya hêzek hêza navdewletî û serê wa de Amerîka bin çavdêriya wê de ser bingeha peymana dihokê ya bin çavdêriya Cenabê Serok Barzanî de hatî imzekirin û her du beşa jî pevra imzekirî ême em berdewamin wê de hemû hewldanê xwe em bidin ser esasê wê cîcî bikin baweriyê me de ji xwe matirsiya ev dengên çewk û şaş ji vê dê û dera em sehed dikin em dizanin mebestê wa çi ye em dizanin ew çi dixwazin esasen ew naxwazin ew li hevatin pêk werin ji ber pêkanîna hevpeymanên siyasî û hevatinên civakî de ew têk çi ewa tim xwe li nexweşiyê de dîtine nekokiya de dîtine li meşakila de dîtine wextê nekokî hebe ew hene wextê tu nebin ew namînin aşîtî û aramî û azadî peyda bibe ciyê wan namîne ew matirsiya wê ji wê ye ji ber wê yekê vê em rê nedin û em gelkî guh nedin bi axaftinê çewk û şaş hek em li her بريز حواس يعني دمكو فرمانين دمك بريز حواس دمكو فرمانين امريكا تيم بمبيكرين جالي PYD و وكو من قوت اكتيف كرنا لشكريه نچاريه كونها فرمانك جي فرمانين امريكا بمبيكريه يعني برسيار چد سياسات امريكا هاتي گوهرتن حتى كو PYD وان فرمانان بمبيدكن از وک آگاهی نه تنه شلوغکرن تشتک سیاست امریکی نای گورتن پیش روزه ده امریکی و بردوام بن و هلوستا خوا و بردوام بن سر مسئله فشاری بکن او بریاره مدیتنا چوک و شاش و امریکی جه عین و بریاره
دبینن چوت و شاش و بردوام بن بوی چاودێری دا و بردوام بن تێگەشتنا پەیمان ژبەر باوەریە مەدا تشتێک هێلێ بەرجەوەندیە مە و ئەمریکادا لێ دەبەرێدا لە هەنێک تشدا بگەین هەفتوو بێگومان ئەمریکی نەگەلکی گریێ ما وەک مڵاتت کن ئەم گەلکی وەک عەرەب بێژم تەفاعل بوێ مەسئلەی نەنێرن لێ قاسی بەرجەوەندی وێ دەبەرێدا هەنە الوێ دێدا بەرجەوەندی نەمەژی گەل جیادا دگێ هەفتووش بەروێیەکێ بێ ئەم گەلکی پشیاری نێزیک ببن ئەمریکی وێ بەردەوام بن بۆی هەلوەستا خۆدا وێ بەردەوام بن بۆی چاودێریە خۆدا وێ بەردەوام بن پێکانینا فشارە سەر ڕێگرتن پێشیا گەلک بریارên çewt û şaş û navada mesela leşkeriya neçar. Başa milletekî min ser bingeha xwe de çêbûye bi hezarên qehramana ji dîroka hek em Sûrî wextê navê Sûrî hatiye çêkirin wextê beşek ji Kurdistan mayel hundirê Sûrî de sedan qehraman canfidayî kirine çê li ser astê siyasî çê li ser astên karên xwebexş li hundirê Kurdistana Sûrî de heta îro hezara Amedî destpêka şûreşa Sûrî jî dest pê kir xortên Kurd amede û pêkhatîne û navwa de em nihar ser hêzên pêşmerge sekinîn xwebexş amede ne berevaniyê li ber xaka xwe de bikê. Gelo meqûl e ez civatekî hemiyê bêxim civakek leşkerî ne meqûl e dinyê hemûyê de ne meqûl e civakek leşkerî bê. Civak xelkek em baweriyê me de beşê leşkerî vê xelkek xwebexş bê vê hêzek باش برز حوات جبركو دما متيرا مناك هن برسياري مني دين هن تخوزم أراستي تب كما بين سر داخليانية فوزا يوسف عندما دساها في سوروكاتيا بايدي دهفتنا خود دبيجة نها أنا كسي دخوازة أزمونا هريما كردستاني لروجافاي كردستاني دوباره ببه يعني جبرتش بايدي لديجي دوباره بونا أزمونا هريما كردستاني يعني أف قوتني كو نها فوزا يوسف دبيجة بريانها قلق جاران آلدار خليل أف قوتن قوتية يعني جنبيجن راقهان دي يعني أف يك نايواتي كو بيجن أرمانجا دانو صندرين كردي تكن گومان آمده یعنی گوتن مباش خوند یعنی گوتن ده او وک تجربه پارتی دموکراتی کردستان عراق و تجربه کتین اجتماعی کردی و مثلا دورا سلیمانی و دورا دهوک و اربیله لی فوزا دیار نه یانجه تخابینه یانجه او نه آگادار سر بنگاه پیمانا دهوکی یا نابینه هر دو آلیاده یا بنگه وقت بیجه دانستاندن لسر چید بی. بگمان آمده حق باش و حق پیمانا دهوکی لیوه گره دزانه اوی گوتنه کی چوت و شاش گوتیه. اساسا مثلا نبوی رنگی فوزا گوتیه نبوی رنگی قدجی بقاسی الهفکرنا سیاسی بکرن الحمو سر حمو آستا حتی تبقى بنجها كي آرام پیدا بكي كهره البجارتنا الهندره البجارتنا ده صبا كي بارتيين سياسي كي لاشي سياسي در كت هك ام بكارن بنجها كي آرام پیدا بكن او لاشي سياسي بيگمان وي بكاري دستلاتكي تشيكي وكرت تنيجي الهندره وي دبريده نكاري بتني بسري خوا دستلاتك بي الوي دبريده او دبر خلقك دي شريكتها و شريكنا راستي الهندره وي دبريده بلي بشي كردي و او هاتيه کرنج بر صدم نه آرامی و بنگها نه آرام حتی نه پنابر مل حریم کردستان پنابر مل ترکیه پنابر لبنان پنابر اروپا بریارین وای چوت و شاش هاتنه درخستن بونه صدم گلو امد بیجن امش رژیم سوری رد بیجن امش اپوزیسیون سوری رد بیجن امد بیجن و بنگه کوری پیدا کرن ملت بکاری او خودی بریاری به او نونرین پادس نشان بده وقتی او بنگه نه پیدا کردن و ملت نبی شریک دست نشان کردن دستلاته کابریارا ملت الکودی ما برز يعني اف خال واف بابتن كو تشال دار خليل به تشفوزا يوسف به بحثا وان دكنو ولسر راغاندين دبيجن دن خياكرن بريانها هردو الي لسر وان بابتان لسر وان خالان ريكفتنا يعني سر الهفكرنا يعني جبرتشن ها دوباره دكن لسر راغاندين
اف یک دواتي كو پوشمان بونه لسر ريكفتني ناخذن كودان وصندوق بتهن سري پوشمان بونه تجمد برسي ايم باوريه مده هنا كسادي هنا ناخذن ت هف پیمان شي ناخذن هف پیمان شي جبر چيبونه هف پیمانا باوريه واده جي وانا امينه نوك كسادي نوك بارتي قالك مخابن بوي وين ريني نيزيكي مثلا بن او هري شاش وهري تشوت وهري خرابه ام في كار بكن وقت مش دسبيكي بود ام گوی خونه دنگه چوت و خراب ام کار بکن سر اساس بنگها آرام پیدا بکن ام بریاری بهلن دسته ملت دا ملت وی نونری خوا دست نشام که ملت وی هر تشتی دست نشام که چیرو که بلکی توازن الفيدي درا هاش خلقيرة بدل الناس كرن وكانوا مثلا 50-50 مفهومي واي آبوري دا لدنيرن چيروك نولوها يعني براستي او مثلا دوري راستية اي بخوازي راستي بسا ناس بي او رخني او تكن اتمان ها بيك ردك بريز حواس اتمان ها ردك الفيك بس مجال دقيقي اي بخوازي با مثلا شهدو درخي او رخني او انا كسيتن بلا هرن تونغري ده والقامش لو شيكرنا دينا خبدن خالين جيدر كتنا كاو خالي جيدر كتنا چه يك وا خالا بوتني فوزا يوسف غريب ده حق يك وا هفدو بي هنگي حق فوزا يوسف هيا يعني حق آلدار هيا يعني حق غيني بها يعني يان نراستي شفرت الخطكن ويان جيت فازن ملاتكن باوريم ده ملات يارا ملات زاناها ملات ایدو مسائل شهردو درقه و ایما امکار کن سر اساس بریار جمع الله بینن جمع کسر امکارم بیجن برپرسن پیاده جوان ریکفتنام و گریانه یانجی ام بیجن نها لدجی اف ریکفتن کودنابرا هر دو آلیون کردی دا چه بون بریانه ها جبر ام بیجن پیشاتین شنگالینه یانجی جبجی کرنا ریکفتنا شنگالیه ريكفتنا شنغالي بگمان آمده يعني نه کار ما وقت انجمان اجتماعی کردی یان کیجان پارتیا خو ببینه پارتی سیاسی کردی سوری ده جغینی ام پیشگرتنا یاساین الهندره عراقی ده بگرن یاسای الهندره هریما کردستانی ده ام پیشگرتنا جی کرنا ماده 140 الهندره دستور عراقی ده سرهاتی سکناندن آهیز نافدولتی همو اجابدیر بو مثلا عراقی دا وقت بيجي في خاله باش ناس كي ايمن از وقت شيرته كيتم او كسي بحثا شنغالت كن اشيرته الوات كن هرن شفره ياساين عراقي بخوينن شفره ياساين هريما كردستاني بخوينن شفره بريارين جواكا ناف دولتي اي در حق ماده 140 وبنگها بقانينا ماده 140 بكن اف جيروكك نابنا حكمتها هريما كردستاني وحكومتك ياساي ونابنا حكومتها عراقي ده او في مسألة جارسكن ايما ام بشجرتنا جي كرنا خالين ياساي الهندري عراقي تفايدتكن وهر وها طيبات الهندري هريما كردستاني وك مومكي تكتي جمرة وك خلقين كردستاني تمامي ده برا كردستان بله قال لك سباس جبوي ميواني مبرز حواس عقيد اندام دستيا دانو سنكارا سوريا ايروت ميواني ما بزور سباس لسر عمد ابوناته مالباتن شهيدن پشمرگين لشکر روج و شاندن سیاسی و نجتمانی پیروزباهی برپرسینو لیره خصنا دومیز یا پدکسی کر دوه چارشم محمد علي اندام پولیت برویا پارتیا دموکراتا کردستان سوریا برپرسینو لیره خصنا دومیز یا پدکسی پیشوازی لمالباتن شهيدن پشمرگين لشکر روج و شاندن سیاسی و نجتمانی لأوفیسا دومیز یا پدکسی کر شاندن کو سردانا سرکرده پدکسی کرن هویا سرکتن جیر خواستن جالی خواب محمد علي ابراهیم سپاسیا همی کسایت شاندن سردانا وی کرن پیروزباهی پیشکشی وی کرن کر گوت هر کس رولک ده خزمت و پیشکتنا پارتی ده جیت خواستن او جیب آلیکاریا همو کادر و اندامان امی بکاربن دستکفتنان یان جی دستکفتان جه پارتیو ریوازا خویا پیروز را به دست بخن بویه که امی خزمتا گل و دوزا کرتی بکن هروها حجی کالو اندام کمیته ناوندی و برپرس رخصتنا روج یا پدکسی پیشوازیا هجمارک خوندکارین روج آوای کردستان جه درچوین زانینگهین دوهوکل اوفیسا پدکسی لدومیز کر ده سردان وان جوانان خوندکاران ده جه اوفیسا برپرس رخصتنا روج
کالۆ پشتەوانیا خۆ ji ciwan û rewşenbîr û derçûyên zankoyan daxuyanî. Rewş dawîn pêşhateyên Rojavayê Kurdistanê û danûstandinên Kurdî genge şeker giringiya wan danûstandinan daxuyanî. Ji alî xwe ve grupa xwendekaran jî amedekariya xwe ji bo her karekî di xizmeta doza Kurdî de nîşan da. Belê temaşevanên birêz vê kêm digihêjin dawiya nûçeyên xwe berî bi dawî hatinê careke din zê sernûçeyan bîra dibînin. Civînên gera çarem ya karê Komîteya Distûrê li Cenêfê berdewam in. Di civînan de prensîpên Nasnameya Sûriyê tên gotobêjkirin. Mayînek li nav derbederên Kurd li herêma Şehbayê teqiya zarokek bû qurbanî. Ji aliyekî din ve jî grupekî çekdar 4 welatiyên Kurd revand. Hewlên jinavbirina danûstandinên Kurdî ji aliyê kadroyên PKK û serkirdeyên PYD berdewam e. بولتنا تایبەت ڕۆژاوای کوردستانی سووریێ ژوارە هاتە پێشکەشکردن حتا بولتەنەکە دەم بمێنن خێر و خۆشیێت هەر شاد.